Assalamualaikum. Maman sidi mitu arwa bahala. Hamd. الله رب رحيم خالق ڪريم آهي، هر شيء جوڙو جوڙو بنايو آهي. يعني نر ۽ مادي يا هڪ شيء جي ڀيٽ ۾ ٻي شيء بنائي آهي. الله رب رحيم خالق ڪريم آهي، هر شيء جوڙو جوڙو بنايو آهي. يعني نر ۽ مادي يا هڪ شيء جي ڀيٽ ۾ ٻي شيء بڻائي آهي. جيئن آسمان ۽ زمين، روشني ۽ اونداهي، عرش ۽ ڪرسي، سج ۽ چنڊ. جيئن آسمان ۽ زمين، روشني ۽ اونداهي، عرش ۽ ڪرسي، سج ۽ چنڊ. ڏينهن ۽ رات، سردي ۽ گرمي پيدا ڪيائين، الله الرحمان الرحيم آهي. الله رب رحيم خالق ڪريم آهي، هر شيء جوڙو جوڙو بنايو آهي، يعني نر ۽ مادي يا هڪ شيء جي ڀيٽ ۾ ٻي شيء بنائي آهي. ٻه سمنڊ، هڪڙو مٺي پاڻيء وارو، ٻيو کاري پاڻيء وارو آهي، ٻئي پاڻ ۾ گڏجي وهن ٿا. ٻه سمنڊ، هڪڙو مٺي پاڻيء وارو، ٻيو کاري پاڻيء وارو آهي، ٻئي پاڻ ۾ گڏجي وهن ٿا. جنهن جي وچ ۾ هڪ پردو آهي، هڪ روڪ آهي، ٻئي پاڻ ۾ نٿا ملن. الله حفيظ، ستار، غفار آهي. الله رب رحيم، خالق ڪريم آهي، هر شيء جوڙو جوڙو بنايو آهي. يعني نر ۽ مادي يا هڪ شيء جي ڀيٽ ۾ ٻي شيء بنائي آهي. رنگ، ڪلر، سائو، ڳاڙهو، اڇو، ڪارو، آسماني، فيروزي ۽ وري ٻه رنگ پاڻ ۾ ملائڻ سان ته گهڻا رنگ ڪلر ٺهي پوندا آهن. رنگ، ڪلر، سائو، ڳاڙهو، اڇو، ڪارو، آسماني، فيروزي ۽ وري ٻه رنگ، ڪلر، پاڻ ۾ ملائڻ سان ته گهڻا رنگ، ڪلر، ٺهي پوندا آهن. مٺو، ڪڙو، کارو، کٽو، چهرو گهڻا ئي ذائقا پيدا ڪيائين. الله عزيز، عليم، حڪيم آهي. الله رب رحيم خالق ڪريم آهي، هر شيء جو جوڙو جوڙو بڻايو آهي، يعني نر ۽ مادي يا هڪ شيء جي ڀيٽ ۾ ٻي شيء بڻائي آهي. انسان، حيوان، پکي پکڻ، پرند، چرند، مڇي، پلو، سپن ۾ ڍڪيل موتي، مرجان، ياقوت، اڇاڻ ۾ مرجان آهن. انسان، حيوان، پکي پکڻ، پرند، چرند، مڇي، پلو، سپن ۾ ڍڪيل موتي، مرجان، ياقوت، اڇاڻ ۾ مرجان آهن. قسمين قسمين وڻ ٽڻ ٻوٽا، قسمين قسمين ميون وارا وڻ، بهن وارا اناج ۽ خوشبودار گل ڦل پيدا ڪيائين. الله صمد بي نياز بي پرواهه بردبار غني مغني جهانن جو پالڻهار آهي. الله رب رحيم خالق ڪريم آهي، هر شيء جوڙو جوڙو بڻايو آهي. يعني نر ۽ مادي يا هڪ شيء جي ڀيٽ ۾ ٻي شيء بڻائي آهي. يا الله رب العالمين مولا ڪريم الرحمان الرحيم مٺوء جون آسون اميدون پڄاء مطلب نيڪ مقصد حاصل ٿين. خوش خوشحال خوشحالي عطا ڪر، صحت تندرستي نعمت هزار عطا ڪر، تنگدستي دور ڪر، ڪشادگي عطا ڪر. يا الله رب العالمين مولا ڪريم الرحمان الرحيم مٺوء جون آس اميدون پڄاء، مطلب نيڪ مقصد حاصل ٿين. خوش خوشحال خوشحالي عطا ڪر، صحت تندرستي نعمت هزار عطا ڪر، تنگي دور ڪر، ڪشادگي عطا ڪر. رحم ڪر فضل ڪر الله تواب وهاب وڏو فضل وارو آهي روزي ڏيندڙ روزيء ۾ اضافو ڪندڙ رحم ڪندڙ آهي. الله رب رحيم خالق ڪريم آهي هر شيء جوڙو جوڙو بڻايو آهي يعني نر ۽ مادي يا هڪ شيء جي ڀيٽ ۾ ٻي شيء بڻائي آهي.